Rodî. Rowa Rodî. Rab rab. Rab. Rab her. Rabim kuro. Wat xew dima xeyaw. Ramanan esas te Eid el-Hub ew qase gul anîne esas tê bija vanê xwe re derab. Ono te çakêtê soj de. Roma Eid el-Hub ji bo avala çê ma ji bo keç û lawa tenê çê. Kuro mane te go mane te go zê zê gul ma anîne zê dima vanê xwe wede çakêtê xwe sojê. Eid el-Hub ne ji bo keç û lawa tenê ji bo avala ji bo hezkirina navbera her kesî. Derab rab. Ayol bazı herim. Nayê. Nas nayê. Lê me bidigişa rêya zê bidim gişa. جاي بلد حرصات كيف غشيبك يا بلدي لو جشنا حس كرنين بحس بيقول اشتغل يا ساعات تخرج يا والله بينا يخش يا برد. بدي يا برد بينا يخش يا. ها بينا يخش. چه هذا تجبراني؟ ها مش تفهم كيف. والله يا برد خدي يا برد يعني من برد يعني بحالي مزانلو يعني خدي من بابي من مستشفى ديه جامي تعبان واد بيمي راكي شامي ولما بطرنا ما قطيعي شي خدي برد يعني بحالي مزانلو يعني شرف ما ماتنا دوب جرب. اري والله برد نبغى تشكي احلى برد انا زيارة. تمام. وحرصك كيف خشيب جمال ان شاء الله سنه بتيجي هذا ساعت 4 تمام. هكذا بامن الرحيم ما مشترح دي جايز القرآن يو تشوف خازم تشوف خازم جايز يو حمد شوي يرو جشن عبدالداري هواي صار الله صار ساعات خوش. قاعد تجي مراني. خدي يا اخوي رجع لحدي بشتي خطبائيني دا كتم سوكا بيشمي بسطاح مقردي حبيب خدي. ما روجا شمي دا كتي ما دوزا روجا بينشمي كيش بستل لجي عشيك يعني يا. خدي مزاني تقصوري يلا صلاة بيلو صلاة. تمام شوف ساعات خوش خيو هلا. رامد رامد رودي ايش تقول لك؟ قل مزرعة بابا الثانية. لا لا قول صناعي لا صناعي ده قيم عملها بابا الثانية. لا لا يرو جشنا بدنا مخص بيقول ايش كم ايش تقول؟ لا بدارة. هذا الخبز. أبي دارة أبي دارة. زين. ريتا. لا رودي كسلام. لا يرو يرو جشنا حبيبي يرو مخص بيقول ايش تربينا صار بياو يترحي منك زبامة. مدليمة. لا تخشكن ها؟ اه شعبي تشي خش. ايه تشتر تعمل؟ لا تكاد تشي مراني. تشترى عندي لو. سي مز تاي ده ماز ترصا في روجي ده. ده بازده حبار شغل مسكت تاي اواد. السرحة بيستامول عايشي مان. على كل حال ابنته مشكلة بدها تشتغل لقبها ممكن تنسوم خيو. لا لا اخوي. Rodî Rodî! Kezeba min. Wallah min zanîbû, bi Xwedê min zanîbû Ezîz û hedîkê ji min re neyne û di cejna hezkirinê de wallah min zanîbû tu heneka bi Quran min zanîbû ya. Na law na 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 te şaş fêm kiriye ev zibale bûn got bi xêra xwe tê bavê wê de lo herî tûyî. Ay wek dihat. Ka kesî ji te tişt nayîne? Na wele kesî tiştek ji min Ji te ji te em te ji bîr nakim. Lo ez anim xwedîkê me bitî lo. أنا الحزنان قلبي وبعيد الحب ما حد قدم لي وردة وجاب اللي يدوم.